Elhamdülillah ala hilmihi ve ala ilmihi ve ala affihi ve ala kudretihi. Ve neşhedü en la ilahe illallah vahdehu la şerike lehu. Ve neşhedü enne seyyidina ve mevlana Muhammeden abduhu ve resuluhu. Sallallahu aleyhi ve sellem ve ala alihi ve ashabihi ve ezvacihi ve zürriyatihi ve ahli beytihi ve ebbâhi ecmain. İlâ yevmiddin. Amma ba'd. A'ûzu billâhi semîl-alîm mineşşeytânir-racîm. Bismillahirrahmanirrahim. Şahr-ı Ramzânellezî unzile fîhil-Kurân. Sadakallâhu'l-alîm. Kad câ'a fîl-hadîs an Abdullah ibn Amr radıyallahu anhu أن رسول الله صلى الله عليه وسلم قال الصيام والقرآن يشفعان للعبد يقول الصيام قي ربي إني مناته الطعام والشهوات إني مناته الطعام والشهوات بالنهار فشفني فيه ويقول القرآن مناته النوم بالليل فَشَفَّنِي فِيهِ مُتَّفَقٌ عَلَيْهِ. Allah-u Teala olsun beşumar şükrü sana. Yani Allah-u Teala'nın iz dünyası andır bahçet insan kırp adı. Agar su Rabbi kainat yese kunti mahluk sandır espadı karun. Kunti jandarın mazhe kya pahadı karun yese to son vosta kahin ti zor. İstemsiz karim yes karin insanın andar pahad. İnsan amaz karin khas kar ta jamaatas andar pahad yes ummeti Rasul-i Akram sallallahu aleyhi sallam ch. Yani ummeti ch azmat fazilat. Si satha vasi. تو یہ چکمتہ سندر آو حضرت رسول اکرم صلی اللہ علیہ وسلم قرآن پاک عطا کرن باپت امت قرآن پاک چھ سو سا عظمت چھ کتاب یت کتاب اندر اللہ تعالیٰ سنگ آقامات چی ہدایات چی انسان سند خاطر تو یہ انسان قرآن پاک کن ہدایاتن تو تمن آقاماتن پیٹ پاکن تمن جس اللہ تعالیٰ دنیا سندری قور اللہ تعالیٰ تیرز کامیبی بیان مانیتی اللہ و رسولہ فقد فاز فوزا عظیما. Yeni şahsen Allah-u Teala sizin ahkamatın hız. İtaat kır. Ve Hazreti Resul-i Akram sallallahu aleyhi ve sellem'in sizin sanatın hız itaat kır. Pani marzit, pani rai travun. Tat pani rai pat kırın. Galip Allah-u Teala sizin ahkamat. Ve Hazreti Resul-i Akram sallallahu aleyhi ve sellem'in sizin sanat. تو سو انسان چھو سبدن فقط فاز فاوزن عظیمہ رب کریم تم سو دے اعلان کرن این کر حاصل سٹھا بڑ کامیابی فاوزن عظیمہ سا کامیابی سٹھا وسیع بڑ کامیابی چھ بارکہ اب یمو یہ حکام آتا محسو آخ حکم اللہ تعالیٰ سن طرف بینی امت رسول اکرم صلی اللہ علیہ وسلم شہرُ رمضان الذي انزل فيه القرآن رب فرمائے رمضان چھو سوریت مائسیان چھو سوریت انزل فيه القرآن یتمز قرآن پاک آو نازل کرن قرآن پاک نازل کرن اتمز خدا للناس و بینات من الخدا قرآن پاک صدر یم ہدایات چھ تم چھ انسان سے نکام یہ بھی خاطر یستمن آقاماتن پر تو ہدایاتن پر پاکے تمیشہ اللہ تعالیٰ دنیا سے اندر
سرخرو کرن تو کامیاب کرن تو عزت سۭتۍ نوازن تو آخرتس اندر تہ چھُ اللہ تعالیٰ تمس پنس رحمتس اندر بلند درجہ عطا کران. مےٚ پوٚر تۄہہِ برونٛہہ کٔر حدیث شریف. حدیث شریف حضرت عبداللہ بن عمر رضی اللہ تعالیٰ عنہ روایت کران فرماوان بے شک فرمو رسول اکرم صلی اللہ علیہ وسلم السیام والقرآن مائی سیام تو قرآن یشفعان یم دشوے کرن شفاعت للعبد خدای تعالیٰ سندس بندس تمس کرن شفاعت تمہ دہ معاشرکس میدانس اندر معاشرک میدان نس معاشرکس میدانک آخ دوہ نس رب کریم تمچ وضاحت کا فرماوان خمسین الف سنہ پانچہن ساسن ورین ہند آخ دوہ یت دوہس تمام انسان معاشرکس میدانس اندر کھڑا کھڑا آسن اعمالو مطابق آس یمن انسانن ات کینژن آس زمین بدلہ تل ترام کینژن آس سیکھ کینژن آس یوتاہ عرق ووتھمت تم آسن ات عرقس مزے پھٹمت اس کن آسن ات عرقس اندر دزان اس کن پران چھ دزان تیلس اندر ات حالس اندر چھ روزن پانچہن ساسن ورین تو یم خدای تعالیٰ سند بند آسن یمو دنیا زندگی آس زانمت یہ زندگی عارضی یت زندگی اندر چھ اللہ تعالیٰ سندن احکاماتن مطابق پکت اللہ تعالیٰ سند خوش نودی حاصل کری تیل تمن ہند خاطر آس تمن آس نہ یہ طوفان کی بلکہ فرمو رسول اکرم صلی اللہ علیہ وسلم تم آسن شے نفر شے قسم عبادت ہمو آس کرمس تم آسن عرش کس سایس اندر بہرحال تات کن گرست بہ ونکینس کے تو ات پانچہن ساسن ورین ہندس دوہس اندر پلزی نہ کانہہ کانس مالس بچہ پنن آسن ٹوٹ امہ دہ ژلہ بچس وچت اگر ارگی بچہ ونس مولا مے چھ یہ اکہ نیکی ہز کمی یہ دتم ونس بہ زان تھی نہ مے چھن پانے اتھے کن پرت اکھ اکس آس وقت کو یوم اللہ تجزی نفس عن نفس شیئا ولا یقبل منہا شفاعت ولا یوخذ منہا عدل ولا ہم ینصرون رب فرمان وقت کو یوم تتھ دہس کھوچو تت قیام تکس دہس کھوچو لات نفس عن نفس شیا اک اکس ہکن کا پلزت کا ہکن اک اکس مدد کرت کے ولا ہم ینصرون نہ ہس مدد کرت برکت ات دہس اندر یم انسانن مائی سامک روز آسن دورمت امہ مائی سامک احترام آسن کورمت صبحن سہار کھین پتہ آسن پن زبان ذکر الہی سۭتۍ تھمس محل لکن ہند آب چینی نش آس بچومت غبتہ نش آس بچومت پن یوت چھ آسن محفوظ تھمس غلط نظرو نش تمس انسانس یم ایسام یکون سیام ای ربی یم ایسام یہ تم ساتن اکس شکل اندر ام سند خاطر عرض کر ای ربی ایس پروردگار انی مناتہ طعام و شہوات بالنہار مسی عرض کران مناتہ طعام ام کر دوس پنن کھن چون ترک پنن خواہشات کرن ترک میون احترام کرن میون عزت کرن فشفنی وچھسی بار اللہ منگان فشفنی فی امس کر تو میون شفاعت نصیب تو اللہ تعالیٰ دی اجازت امس گس کر شفاعت یہ مائی سے ہم یہ امس بندس نے پت کت روز امس مائی معاشرک میدان اس گرمی یا تتی سا
Tepiş kaytırız, işte taklif kaytırız. İngilizce mayısam sabdi sahiban. Mıgır kaçtı, afsos. Işın vikeriz, et mayısamız kadır karan ki. İnşallah, dayımız mızgarbı, Kur'an-ı Pakis, gel siyam tı mayısam uos. Siyam uçgarbı, kan pağın arızı mayısam kar, şefaat atmıştır ki, gatkarız andır. تو دویم چھو قرآن پاک امی کرو دویم اس منز عرض وآخر دعوانا ان الحمدللہ رب العالمين. ناظرین اگر آپ کو ہماری پروگرام پسند آئے ہوں گے بیل نشان پہ بٹن دبا کر ہماری چینل